ज़हर ज़िंदगी आ। هاڻي تنهنجو ۽ تنهنجي ڪتي جو ڪم ختم. تون هاڻي وڃ. ٺيڪ آهي. باقي هي ڄاڻي ۽ اسان. مون کي ته پهريون ئي شڪ هيو، پر ڪڇان ان ڪري نه پيو جو پڪ ٿئي ته پوء ڪڇان. ادا اهي مسئلا ختم ئي ڪونه ٿيندا. هڪڙو مسئلو ڇڏي ٿو ته وري ٻيو مسئلو. تون انهي ڪري چوائين ٿي تون انهن مسئلن کي ڇڏ. اڄ وڃي ڪري منهنجي موبائل وٺي آ. منهنجي سهيلي مون کي روز ٽونڪا ٿي هڻي ميرا. چوي ٿي تنهنجا مائٽ صرف توکي آسرا ٿا ڏين. موبائل توکي ڪونه وٺي ڏيندا. سچ ته چوائين ٿي. رڳو پيا ٿا آسرا ڏين. ڪهڙو توکي موبائل وٺي ڏنو اٿن. ٻڌئي ادا ٻڌئي. انهي ڪري چوائين ٿي ته موبائل وٺي آ ته مان هن ڇوري جو وات بند ڪيان. ادي، ميران جو ته وات بند ٿيڻو ئي ڪونهي. هڪ موبائل ڇا کڻي ڏاهه وٺي ڏيان. ها، هن جو مقصد ته مان واتر آهيان ها، اجايو وات هڻندي آهيان ها نه؟ اهو مان ٿورئي چوان پيو، تنهنجي سهيڙي پئي چئي ته هن جو وات بند ڪر. ادا، ادا، منهنجي ڳالهه جو غلط مقصد نه ڪڍ. اسان کي پاڻ ۾ وڙهاء نه. ڇوري، توکي جيڪڏهن موبائل وٺڻي آهي ته هنن کي پنهنجي حساب سان چئو ۽ مڃرائينس. منهنجو نالو وچ ۾ کڻي بدنام نه ڪر اجايو مون کي. هڪ ته ماڻهي اڳ ۾ ئي مون مٿان ڏيڏري جيئن ڦوڪي ٿي وتي. ڇا ڇا؟ اهي ڇا پئي سڏين؟ امان کي تون ڏيڏري پئي چئين؟ اڄ توکي مان ڪونه ڇڏيندس. ڏيڏري ناهي ته ٻيو ڇا آهيان؟ اسان جي گهر ۾ اچي ڪري ائين ٿي ٽريڪو ڪري ڄڻ مان هنن جي سڪي لڌي کي چيو هجي ته موبائل وٺ ٻٽس پنهنجي. ڇوري ڪنڌ ڀڳو ئي ذري گهٽ. ڪونه ٿو تنهنجو ڳاٽو ڀڄي، تون سڀني جا ڳاٽا ڀڃڻ واري آهين. ادا پوء ٻڌاء نه اڄ وڃين ٿو نه؟ نه ڪو. ادا ائين نه ڪر، اڄ اها مون مٿان ڀلائي ڪر نه. اڄ توکي موبائل وٺي آڻي ڏيندس، پر هڪڙي شرط تي. شرط؟ ڪهڙو شرط؟ اهو ئي، جي ميران مون کي پيار، محبت، قرب سان چوندي، پوء ئي وٺي آڻي ڏيندس. ها ها ها، اهو چوين ڇا ٿو؟ توکي منٿ ڪيان سو به مان، منٿ ڪري ٿو منهنجو ٺوٺيو. نه وٺي ڏينس ته نه وٺي ڏينس، منهنجو ڇا وڃي؟ ڏس ميرا، تون منهنجي ساهيڙي ناهين؟ ادا کي منٿ ڪرڻ ۾ تون لهي ته نه ويندين؟ وڏي آئي آهين پنهنجي ڀاء جي چمچاگيري ڪرڻ واري. ميرا ايتري سستي ڪونهي جو تنهنجي موبائل جي ڪري وتي هن ڦوسڙي کي منٿون ڪندي. هل پري ٿي ڇوري. ڇا ڇا؟ تون مون کي ڦوسڙي ڇڏي؟ اڄ توکي ڪونه ڇڏيندس. ڦوسڙي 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 ڦوسڙي. ڇورا! منهنجي ڳالهه ڪن ڏئي غور سان ٻڌو. اڙي اهو ڪن نه ٿو چوان، هوش سان ٻڌو، هوش سان. ٻڌون ٿا، ٻڌون ٿا بابا. پهريان پنهنجي هن ڪنوار کي ته جهل ته هي ڌوڙ بند ڪري ته سڪون سان ماني ته کائون نه. مان ٻوهارو ڪو توهان جي وات تي ٿوري ٿي گهمايان. اهو تنهنجو ٻوهارو اسان جي منهن ۾ ڪونه ٿو ملجي، پر ڌوڙ ته ٻوٿ ۾ پئي ٿي ملجي نه. هل اڙي، اڙجي وياسين. صاف ڪرڻ ۾ تون اسان بدنام آهيون. باقي ته سائين سڄي اصل گهر جو ڪم لٿو پيو آ. امان کي به ٻوهارو تڏهن ياد ايندو آ جڏهن ادا وارا ماني کائيندا آهن. ڌوڙ پائي ٻوهارو مون کي ڏيڻ جي ڪا ضرورت به ڪانهي ڪا. هاڻي ڏي وڃي پاڻ. نڀاڳي ڇوري. نڀاڳا ڇورا. هل ڙي هتان. امان کي ته ڪم مان جان ڇڏائڻ جو بهانو گهرجي. توهان پاڻ ۾ وڙهڻ کي ڇڏيو ته مان هنن کي سمجهايان. مان ته هن ڇوريء جي چڱائيء ۾ هئس ته مان ڪم ۾ هن جو هٿ ونڊرايان. امان، ادا وارا ماني کائن ته پوء ڪم مان هٿ ونڊرائجان نه. پوء مون کي به لاچار ناهي. امان، پوء سڌي ڳالهه ڪر نه ته توکي بهانو گهرجي. هو چپ ڪيو، چپ ڪيو، مون کي ڳالهه ڪرڻ ڏيو. ماٺ ڪيو هاڻي ماٺ ڪيو. بابي کي ڳالهه ڪرڻ ڏيو، ڇو ته پيٽ هاڻي سجي ويو اٿس. جيڪڏهن ڳالهه نه ڪندو نه ته اصل هن جو پيٽ ٺڪاء ڏيندو. هودا، بابي جو نه پيٽ ٺڪاء ڏنوئي، اصل تو به جڏهن ٺڪاء ڏنو. هنن کي ماٺ ڪرايم ته وري تون شروع ٿي وئين. بابا، جيڪي ڳالهه آهي ته کڻي ڪر نه، باقي اجائي اها ڳياڙي ڇو ٿو هڻين؟ ابا، پڻهين جي مرضي آهي. ته جيئن ڪورٽ ۾ نه سڀ چپ ڪري ويهندا آهن ۽ جج ڳالهائيندو آ. هي به ائين ئي ٿو چاهي ته اسان سڀ چپ ڪري ويهون ۽ هي جج ٿي ڪري اسان سان ڳالهائي. مون توبهه ڪئي، توبهه ڪئي، مون ڳالهه ڪرڻ کان توبهه ڪئي، وڃي کڏ ۾ پئو. چائي. قرآن. الله. چائي مان چائي بس ڪر بس. آئي آئي چائي آئي. گرو ٿي. بابا خير ٿي ويو هاڻي ڀلا ڳالهه شروع ڪر. ڳالهه شروع ته ٿي بيهه ڏٺو ويو. بابا اسان کڻي ماٺ ڪئي سي. ڳالهه ڪر ڳالهه ڪر. اڇو ٿئي منهن نٿو ٻڌايان ڇا ڪندي. بابا اسان تنهنجي چڱائي ۾ آهيون بابا. مان ته چوان ٿو اها ڳالهه ڪر ان پيٽ کي ٿورو هلڪو ڪر هلڪو. مان چوان ٿو ماٺ ڪري ويهو مون کي هوش مان نه ڪڍو. تون هوش ۾ رهيو ڪڏهن آهين؟ ها ٻڌاء. امان تون ئي ڪو منهنجو پاسو وٺ باقي هنن ٽنهي ته ڪتن وانگر ڇيڇاڙيو آ. بابا ته پوء توکي صحيح ٿا چون ٿا توکي ڳالهه ڪرڻي آ ته ڪر نه. اويو اويو گهوٽ سائين ناراض ٿي ويو اٿا. اٿ ڪنوار ڪو گهوٽ کي ڳراٽي پاء ته ڏندڙا ڪڍي. چپ ذرا توهان سان ناهي ڳالهائڻو. چائي قرآن. پٺا رڳو مون کي ايترو ٻڌاء، ايترو ٻڌاء ته جهيڙي وقت اتي ڪير موجود هو؟ اسان مان ڪير به موجود ڪونه هيو. اسان کي اطلاع ڏيڻ وارو به راڻو آ. جڏهن اسان اتي پهتاسين ته رئيس ڪمال خان جو سر ربن جي جهولي ۾ هو. سڀ ڳوٺ وارا اهو ئي چون پيا ته ربن ۽ راڻو جهيڙي وقت موجود هيا ۽ ٻي ڳالهه بابا سائين جهيڙو به انهن جي زمين تي ٿيو آ. وڃ ڪالو، ربن ۽ راڻي کي وٺي اچ. رئيس، ڳالهه سڄي ظاهر پئي آ. ڪتن پيرو پڌرو ڪري ڇڏيو آ. باقي شاهدي وٺڻ جي هاڻي ڪهڙي ضرورت آ؟ پوٺا، مان ڪتن جي پيري جي شاهدي تي ڪو به قدم کڻڻ نه ٿو چاهيان. ڪمال اڃا بيهوش آهي. ٿي سگهي ٿو ته جهيڙي جي اڳرائيء ۾. ڪمال خان جو هٿ هجي ۽ مان جذبات ۾ اچي ڪو غلط قدم کڻي ويهان، بعد ۾ مان پڇتايان. اهڙو قدم اڄ تائين نه غفار خان کنيو آ نه ئي وري کڻندو. جيستائين ڪمال خان کي هوش نٿو اچي. ۽ حقيقت نه ٿو ٻڌائي، تيستائين جيتريون به شاهديون هٿ ڪري سگهيس، اهي ڪندس. ڪالو، تون وڃ، وڃ انهي ربو ۽ راڻي کي وٺي اچ. جي ڀوتار بابا، جيڪو توهان جو حڪم. رئيس، توهان ڀلي شاهديون گڏ ڪيو. منهنجو ڪو به اعتراض ڪونهي، پر مون کي اهو ٻڌايو ته رئيس ڪمال خان جو هالار کان وڌيڪ ٻيو ڪو دشمن آهي؟ کڻي ايڏو سخت قدم کڻندو ۽ ڪمال خان کان هو واقف ناهي پر رئيس توهان جي ڪار کان ته ضرور واقف هوندو نه. پٺا جيڪو به آهي جنهن به منهنجي ڀاء ڪمال کي موت جي بستري تي ليٽايو آ اهو منهنجي قهر کان ڪڏهن به بچي نه سگهندو. پنهنجي طاقت جي ڀرم تي اجايو ڏاڍ ڏيکارڻ نه ٿو چاهيان. جيڪو به قدم کڻندس، ثبوتن جي آڌار تي کڻندس. سڀاڻي ڪو به غفار خان جي انصاف مٿان آڱر کڻي نه سگهي. اڄ ڌوڙ ڪين ختم ڪر. سڀ واضح چيو اٿم نه. هن ٽائيم تي هنن کي ٻوهار ٿي ياد اچي. ادي. جي ادا. هيڏو پاڻي کڻي اچ. ادا پاڻي. ادا اهو هاڻي رئيس ڪمال خان جي طبيعت ڪيئن آهي؟ توکي ڇو ڪمال خان جي ڳڻتي ورايو آ؟ هي مردن جا مسئلا آهن، مرن يا بچن، تون ڇو پريشان آ؟ ڪلثوم جيڪڏهن پڇيو ته ڪهڙو ڏوهه ڪيائين؟ ڀاڄائي، ڏوهه توهان جو اهو آ ته توهان ٻئي اسان کان ٻاهرين مردن جون ڳالهيون ڪڏهن به نه پڇندا ڪيو. جڏهن توهان ٻاهريون ڳالهيون اچي ڪري گهر ۾ ڪندا آهيو ته اسان فلاڻي کي ڪٽيو، فلاڻي سان جهيڙو ڪيو، اسان ڪڏهن توهان کي منع ڪيو آ؟ پوء توهان اچي ٻاهريون ڳالهيون هتي. بس بس. ڪمال سان وات ٿي هڻي منڍي مروڙي ڇڏيندوسانء. ڇڏيس. ڀاڄائي تون پري ٿي. هوش ڪر لقمان، هوش ڪر. ڇا ٿو ڪرين؟ تون پري ٿي. قربان، ڏسين نه ٿو. سٺو ٿو ڪري. هڻي ڇڏيان. مغز ۾ هوا ڀرجي وئي اٿس. ڀاڄائي. ڀيڻ جو ساهه ٿو ڪڍي ۽ تون چوين ته سٺو ٿو ڪري. ڀاڄائي، هيء مائي وات هڻڻ سکي وئي آهي. سمجهائي ڇڏ هن کي ته ٻيهر اسان جي سامهون وات نه هڻي، نه ته ٻول هوندئي ٻول. تون بس ڪر امان، بس ڪر. انڌن اڳيان روئڻ اکين جو زيان آهي. اسان جو منهنجو اڳ ۾ ئي ڇاٽ لڳو پيو آ ۽ هنن جو پويون ٽيڪو، ان جو ٽيڪو نه هجي نه اسان جو هي دماغ ئي پنچر نه ٿئي. خير آ خير آ ادا ائين ٿيندو آ، ڪجهه تون به هوش مان ڪم وٺ. ڇا جو هوش مان ڪم وٺان، ڏسين ٿو نه ڀيڻ جا ڪم. پر پٽ توکي اهڙي قسم جي قدم کڻڻ جي ضرورت ڪهڙي پئجي وئي؟ پهرين ڪمال خان غفار خان کي سخت سزا ڏئي چڪو هو ته پوء تو ائين ڇو ڪيو؟ چاچا سائين هي ڪم منهنجو ناهي. مان ڀلا ڇو ڪمال خان کي مارڻ جي ڪوشش ڪندس؟ اڙي بابا ڪتا به تنهنجي در تائين پيرو کڻي آيا. ڳوٺ جي ننڍي وڏي جي وات تي اها ئي وائي آهي. ته هالار اهو پنهنجو ڪمال خان کي قتل ڪرڻ جي ڪوشش ڪئي آهي پر ڪمال خان جي حياتي وڏي هئي ڇو بابا بچي ويو. ڪمال خان بچي ويو؟ بابا چون ٿا ته هوش ۾ ناهي باقي ڊاڪٽر ناصر ته ڏنو آهي ته الله ڪندو بچي ويندو. جي بچي وڃي ٿو ته وڏو گند ٿيندو. جي هلي پيو پوء به اهو غفار خان گند ضرور ڪندو. نه هالار پٽ ائين نه ٿيندو. رئيس غفار خان انتهائي صابرين، عقلمند ۽ بابا مصلحت پسند ماڻهو آهي. ته هو ته جلد بازي ۾ ڪو اهڙو قدم کڻندو ئي ڪونه. خوفزده ته انهن کي ٿيڻ گهرجي جن اهڙي قسم جو قدم کنيو آهي. نه نه باقي بي گناهه کي غفار خان ڪڏهن به سزا نه ڏيندو آهي بابا. چاچا سائين هڪڙي ڳالهه غور سان ٻڌو. ان مسئلي ۾ منهنجو ڪو به هٿ ناهي. باقي مون کي ڦاسائڻ جي لاء اها چال هنن ضرور کيڏي آ. هو ڪمال خان جي هوش ۾ اچڻ جو انتظار ڪري رهيو آ. جڏهن ڪمال خان هوش ۾ آيو نه پوء اصل ڏوهين جي خبر پوندي ته ڪير ڏوهاري آ، ڪنهن ڌڪ هنيا آهن ڪمال خان کي. بابا خدا ڪندو ته ڪمال خان هوش ۾ اچڻ کان پوء حق ۽ سچ جي گواهي ڏيندو ۽ توهان جي مٿان ڪا به تهمت ڪانه لڳندي پٽ. خدا ڪندو ته ائين ئي ٿيندو. باقي چاچا سائين مون کي ڪمال خان جي نيت تي ڪو به ڀروسو ناهي. ٻي ڳالهه ته چاچا سائين اهو ڪمال خان مون کي ڦاسائڻ لاء ڪنهن به حد تائين وڃي سگهي ٿو. پر پٽ ڪو به ماڻهو پنهنجو پاڻ کي موت جي منهن ۾ اڇلي پلاند وٺڻ کان ڪڏهن ڪونه سوچيندو. ان ڳالهه کان تون بي فڪر رهه بابا. ابا، رئيس جي سامهون جيڪو ڪجهه ڳالهائجو، سوچي سمجهي ڳالهائجو. پٽ ائين نه ٿئي اها سموري فلم اچي توهان ٻنهي جي ڳچيء ۾ پئي. صبح مون اها ئي ڳالهه هنن کي سمجهائڻ پئي چاهي، پر منهنجي ڪير ڳالهه ٻڌي به نه. هل ڙي سائين، صبح واري ڳالهه بابي جي پيٽ ۾ اڃا ڦاٿي بيٺي آ. وڏا، بابي جي پيٽ ۾ اها ڳالهه ڦاٿل اٿئي. جائي. قرآن، جيڪڏهن چئين ته ڳالهه ڪرڻ ڏيونس، نه ته هليا هلون. وڃي ڌوڙ پايو ٻوٿ ۾، وڃو يا نه وڃو، توهان جي مرضي. هل ڙي، گهوٽ هڪ ته ڪاوڙجي به منٽ ۾ ٿو وڃي پيو نه. هاڻي ٻڌاء به سهي ته اسان ڀلا وڃون، نه ته اها برٿي رات تائين پيٽ ۾ پئي هلندئي. ادا، گهوٽ آپي کان ٻاهر آهي، توهان وڃو رئيس وٽ، انتظار ڪندو هوندو. گهڻي دير ڪري ويهو نه، پوء رئيس اجايو ڪاوڙ ڪندو توهان جي مٿان. هل ڀلا، هل. بيهو ڇڙا بيهو، منهنجي ڳالهه غور سان ٻڌو. ادا، مان توکي نه چيو، گهوٽ چئي ٿي ڳالهه نه ڪندو پارٽي وارن. نڪرو، مان توهان جي شڪل به ڏسڻ پسند نه ٿو ڪيان، نڪرو. ٻار مڙئي ڀوڳ ٿا ڪن ۽ تون اجايو ٿو هوش مان نڪرين. ائين، ائين ڪنوار، ڪو تون سمجهاء هن پوڙهي کي. اڙي مان پوڙهو هان. پوڙهو ناهين. پوء ڀلا ڏند ڏيکار. ها اچي ڏس. هلا هليا ڏند پٽ وات پٽ. ادا او ادا ادا. هي ته اڃا کيرو لڳو پيو آ، وڙهندو به ڪونه ٿيو آ. پوء گهوٽ، ٻي شادڙي ڪرايون وئي. اڙي ادي، مان کيرو هان يا ٻڙندو هان، توهان کي هاڻي ٿو ٻڌايان. ڏنڊو ڪاڏي ويو؟ ادا، هلا هلا پيو اٿئي. ويو ڪاڏي ڏنڊو؟ هي ڏسينس ڪيڏو. او ڪنوار ڪنوار، منهنجي گهوٽ کي سنڀال، اسان هلون ٿا ڪٿي ڏنڊو کڻي. او ڀائي، اوطاق ته جو پوء. ڏس ڪلثوم، تون بازن جي آکيڙي ۾ رهي ڪري ڪبوتر پالڻ جي ڪوشش نه ڪر. جيڪو خواب تون دل ۾ سجايو آهي نه، ان کي دل ۾ ئي دفن ڪري ڇڏ، نه ته ڏاڍي ڏکي ٿيندينء پٽ. ڀاڄائي، مان ڪمال سان بي پناهه محبت ڪندي آهيان. مان ڪمال جي ڪري موت کي گلي ته لڳائي ٿي سگهان، پر ان کي وساري نٿي سگهان ڀاڄائي. تون چوين ٿي ته ڪمال توسان محبت ڪندو آ، پر مون کي ٿو لڳي منهنجي مٺي، هو توکي بيوقوف ٿو بڻائي. ائين ناهي ڀاڄائي. جيڪڏهن ائين نه هجي ها ۽ ڪمال توکي چاهي ها ته تنهنجي ڀائرن کان تنهنجي رشتي جي گهر ضرور ڪري ها. ڪمال توکي بيوقوف بڻائيندو ۽ توسان شادي نه ڪندو. ان ڪري چري پاڻ کي سنڀال. ڪمال مان توکي سواء بدنامي جي ڪجهه حاصل نه ٿيندو. ڀاڄائي، ڪمال مون کي چاهي ٿو يا نه، پر مان ته ان سان محبت ٿي ڪيان نه. مان ڪمال جي ڪري بدنام ٿيڻ لاء به تيار آهيان. ته اڄ جيڪڏهن ڪمال منهنجي محبت کي نه سمجهيو نه، ته مون کي پڪ اٿم ته هڪ نه هڪ ڏينهن هو منهنجي محبت کي ضرور سمجهندو. چري نه ٿي ڪلثوم، چري نه ٿي. تو ڏٺو آهي ته ڪو بگهڙ ڪنهن هرڻيء سان سنگت رکي هجي؟ منهنجي راڻي، پاڻ کي سنڀال. اهو ڪمال بگهڙ آهي، بگهڙ، جنهن ميران کي کائڻ جي ڪوشش ڪئي هجي. ميران جا ڀاڳ ڀلا هيا جو هالار هن کي بچائي ورتو. اهو سڀ ڪجهه تنهنجي اکين جي سامهون آهي. ان باوجود به تون ڪمال سان محبت جي اميد لڳائي ويٺي آهين؟ ها ڀاڄائي، هن سريء ۾ جيسيتائين ساهه آ نه، ڪمال کي چاهيو آ ۽ ان کي ئي چاهيندي رهندس. جيڪڏهن نه مڙين نه ته مان تنهنجي مٿان ڪا زور نٿي رکان، پر هڪ ڳالهه پنهنجي دماغ ۾ ويهاري ڇڏ، شادي کان پهرين ڪو به اهڙو قدم نه کڻجانء، جن جو انجام صرف موت هجي. ان ڪري پنهنجو قدم سنڀالي کڻجانء. توهان ٻئي ان وقت زمين تي موجود هيو. جهيڙو به توهان جي زمين جي ڀرسان ٿيو. پوء به توهان چئو ٿا ته اسان انهن ماڻهن کي سڃاڻي نه سگهياسين، جن ڪمال خان کي ڏنڊ هنيا. اوتار بابا، اسان نه ڪوڙ هنيو آ نه ڪڏهن هڻنداسين. اسان هڪلون برابر ٻڌيونسين ته هڪلون پيون اچن. اسان هيڏي هوڏي ڪن ڏنوسين ته اهي هڪلون ڪيڏانهن پيون ٿيون اچن. اسان جيئن هڪلن واري طرف وياسين ته پوء اتي وري اسان ڏٺوسين ته ڪمال خان جيڪو آ ته زخمي حالت ۾ پيو هو. ڀوتار بابا، ان وقت ڪمال خان ڳالهائي پيو ۽ ايترو چيائين ته هي ڌڪ مون کي هالار خان هنيا آهن، باقي خدا ڄاڻي ٿو ٻيو اسان ڪجهه به ناهي ڏٺو. جهيڙي کان پهريان توهان وٽ ڪير آيا هئا؟ بس هاڻي بس، گهڻو سياڻو نه ٿي. ڀوتار ويٺو آ پاڻهي پڇندو نه. ڇا چئين ٿو ڙي؟ ها. جهيڙي کان پهريان يا پوء توهان آخر محسوس ڇا ڪيو ته اهي ڪير ٿي ٿا سگهن؟ ڀوتار بابا، اسان ڪو ملائڪ ٿورئي هون جو اسان بغير ڏسي چئون ته ڪير هيا؟ ان ڏينهن توهان زمين تي پهتو ته اتي ڇا ڇا ٿيو؟ توهان سان ملڻ ڪير ڪير آيو؟ مون کي پوري پوري تفصيل ٻڌايو. ها ها ڀوتار سائين مان سڄو حوال ڏيان ٿو. اسان صبح جو جيئن ئي اٿياسين ننڊ مان نه گهران چانهه جا ٻه ٻه پيالا پي گهران نڪتاسين گهٽيء ۾ جيئن وري سامهون دڪان. بس هاڻي اهو گهر دڪان گهٽيء کي ڇڏ. تون رڳو اهو ٻڌاء ته زمين تي ڪير ڪير آيو هو؟ ڀوتار بابا هاڻي ڳالهه اسان جي تون غور سان ٻڌجانء. جيئن اسان اتي ويٺا هئاسين ته سامهون سامهون اچي ويو هيبت خان ۽ هالار خان. اسان وٽ مس ويٺا، وري ڏسون ته رئيس ڪمال خان ٿو اچي. وري نه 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 رئيس ڪمال خان کي ڏسي هي کسڪيا. ها رئيس ڪمال خان کي ڏسي وري هو ٻئي کسڪيا. وڌيڪ اسان کي خبر ناهي ته ڇا ٿيو. اچانڪ ڀوتار پويان دانهن ۽ ڪوڪن جو آواز آيا. مان ۽ منهنجو ڀاء اچي ٿا ڀڄون، ڀڄ ڀڄان، ڀڄ ڀڄان سڌو رئيس ڪمال خان وٽ. وڃي جو ڏسون رئيس ڪمال خان سڄو رت ۾ ڳاڙهو لال هجي. وري هيٺ ڏسون ته ائين سڄي زمين به رت ۾ ڳاڙهي لال هجي. پوء ڇا ٿيو ادا؟ اتار بابا، هالار خان ته هوائي خبرون ڪري هليو ويو. هوائي خبرون؟ ڀوتار بابا، هوائي خبرون معنيٰ ڪڪڙ، جي ڪڪڙ آري تي ويهندي ڪانه، نه ويهندي نه ئي وري ٻچو ٿيندو. ٻيلي تون ته وات بند ڪر. تنهنجون ڳالهيون منهنجي سمجهه کان ٻاهر آهن. هالار کان پوء ڪمال آيو. ان ڪهڙيون ڳالهيون ڪيون؟ ڀوتار وڏا، پهريان ته ڪمال خان توهان جو وڏو ڏک پيو ڪري، چئي پيو ته ادي مون کي جيڪو آهي نه وڏي سزا ڏني آهي ۽ پوء وري چيائين ته هالار خان جيڪو آهي نه مون سان جهيڙي لاء سنڀريو ٿو وتي، جيڪو آهي ته مون کي مارڻ جي جيڪي آهي نه پلانگ ڪري ٿو پيو. پلاننگ؟ اهو اها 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 ڪري پيو ها. هاڻي توهان وڃي سگهو ٿا. او ڀوتار، ابا اڃا ته گهڻيون ڳالهيون رهيل آهن، چئو ته اهي به ٻڌايونو. ها. بس اڙي بس. توهان جون ڳالهيون مون کي سمجهه ۾ اچن ته توهان کان پڇان نه. جائي. قرآن. هلو هاڻي هلو. ها وڃون ٿا. تون وڃ نه گهر. هلو هلو. هلي. ٻتاري چانهه پيئندم. ڳوٺ ۾ ڀلي جهيڙا ٿين، ماڻهو مرن، لاشون پيون هجن، پر هن ڇوري جا اهي ٺيٺ ٺپا ڪونه ختم ٿيندا. سڙ سڙولي سڙ سڙولي سڙ. مون کي اهو ته ٻڌاء، هي تون سڙ سڙولي چئي ڪرين ڇا پئي؟ مان ته ڪڍندي آهيان سيلفي ۽ ماڻهو سڙندا آهن. تون مون کي به سيکار ته موبائل ڪيئن هلندي آهي، جيئن مان به سيلفي ڪڍان ۽ سڀ سکي وڃان. ان ۾ ڪا به وڏي ڳالهه ناهي، هي توکي منٽن ۾ سيکاري وٺندي. ڇا مقصد آ تنهنجو؟ منهنجو مقصد آهي ٽڪ ٽاڪ ٺاهڻ، ڇورن سان ڳالهائڻ، ڇورن کان بيلنس گهرائڻ. هي توکي سڀ سيکاري ڇڏيندي، تون فڪر ئي نه ڪر. مون سامهون گهڻي سياڻي نه ٿي، اها ميران اٿئي، جيڪا تنهنجا طعنا برداشت ڪندي آهي. مان ربن ۽ راڻي جي ڀيڻ پٺاڻي آهيان. اهڙا چنبا هڻنديسئين نه ته مڙس به ڪونه سڃاڻي سگهندئي. ڇوري، گهر ويٺي مون کي دوڏا ڏيکارڻ آئي آهين. تون ڇڏ هن ساڙ سڙيء کي. تون اچ ته مان توکي سيکاريان موبائل ڪيئن هلائبي آهي. هاڻي سمجهي وئين؟ ڪجهه ڪجهه. هينئر تنهنجي دماغ ۾ ڪا ڳالهه ڪونه ويهندي. جڏهن تون موبائل هلائيندينء نه ته سڀ ڪجهه سمجهي ويندينء. ماهر اٿئي ميران ماهر. تون به تمام جلد ڇورن کي ڦاسائڻ جي ماهر ٿي ويندينء. صبر ڪر پٺاڻي صبر ڪر. ميران هي وٺ موبائل. تون منهنجو برتن مرمت نه ڪر. ڇوري ڪرڻ ڇا ٿي چاهين؟ لڳي ٿو ته اڄ تون مون کي ادا کان پادر کارائيندينء کارائيندينء. خير مان ٻاهران ٿي تون ڪر پنهنجي ڪارروائي. هيڏي ته اچ. ڇو؟ ڇو اچان؟ ڇو ڊڄين ٿي؟ ڊڄي منهنجي جتي. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.